السلام عليكم. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم. دائما مع برهان الطالس، والآن مع تمرين من الدرجة الثالثة من الصعوبة. دونك بالنسبة لهذا التمرين l'énoncé de cet exercice est ABC est un triangle soit E la projection orthogonale de B sur AC. donc لتكون نقطة E المسقط العمودي للنقطة B على مستقيم AC. نفس الشيء soit F la projection orthogonale de E sur AB et soit I la projection orthogonale de C sur AB et encore soit G la projection orthogonale de I sur AC. La question de cet exercice c'est montrer que BC est parallèle à GF. donc عندي هنايا غناخد واحد النقط هي المساقط العمودية للنقاط B E C و I على التوالي المستقيم على المستقيمات AC و AB و AB و AC كذلك. دونك السؤال هو نبين بأن المستقيمين BC يوازي GF, c'est-à-dire les deux droites BC et GF sont pas parallèles. Alors d'abord pour montrer cette question, on va d'abord dessiner un schéma qu'on vient aux données de cet exercice. donc غنحاولوا نرسموا واحد الشكل يحقق هاد الشروط اللي عندي ولا هاد الانشاءات اللي عندي بالنسبه لهاد التمرين، ومن بعد غنشوفوا كيفيه معالجه هاد السؤال هذا. الوغ غنبداو بانشاء الشكل. دونك اول حاجه غناخدو لو بوين او بروجيكسيون اورتوغونال دو بي سور ا سي. دونك النقطه او هي المسقط العمودي ل بي على المستقيم ا سي. دونك غناخدو المستقيم المار من بي والعمودي على ا سي. دونك كيتقاطع او. donc عاوتاني F la projection orthogonale de E sur AB. donc on va prendre F. donc هي المسقط العمودي ل E على AB بطبيعة الحال مستقيم. donc غننشأ المستقيم المار من O والعمودي على AB غيتقاطعوا في F. ثم من بعد I la projection orthogonale de C sur AB. donc غناخدو عاوتاني I هي المسقط العمودي ل C على AB. donc المستقيم المار من C والعمودي على AB كيتقاطعوا في I. من بعد عاوتاني la projection orthogonale de donc j'ai la projection orthogonale de I sur AC. donc غناخد عاوتاني المسقط العمودي ل I على AC ونسميه G. بطبيعة الحال الشكل باش نبين بأن بي سي كتوازي جي اف. دونك شنو خص يكون عندي؟ خصني نخرج بأن دونك شوف معايا مزيان باش نبين بأن هاد المستقيمين متوازيين. دونك المستقيم جي اف مع بي سي مع بي سي. دونك خصني يكون عندي لي رابور ا جي سور ا سي ايكال ا اف سور ا بي. دونك هادو نحطهم قدامي. شنو خصني نخرج؟ خصني نخرج بأن ا جي على ا سي كتساوي ا اف على ا بي. دونك كتساوي ا اف على ا بي. دونك هذه هي العلاقه. الا خرجتها نقدر نطبق مبرهنات. دونك نقدر نطبق مبرهنات طالس العكسيه ونبين بان المستقيمين متوازيين. دونك اول حاجه غنشوفوا شنو كنلاحظوا هنايا. عندي المستقيمين اي جي مع المستقيم او بي متوازيين. علاش؟ لان او بي عمودي على ا سي وكذلك اي جي عمودي على ا سي. دونك بجوج هما المستقيمين عموديان على نفس المستقيم يعني انهما متوازيين. دونك dans le triangle on va commencer par donc dans le triangle. quel triangle? on va prendre le triangle AEB. donc المثلث AEB. شنو عندي؟ دونك غنذكر الشروط ديال طالس المباشره ديال طالس. دونك اول حاجه عندي قلنا اي جي. دونك on a IG parallèle AEB et quoi d'autre? et bien sûr A le point de la séquence des droites IGE avec la droite IB. donc A appartient à EG et A appartient encore à IB.
Donc, d'après le théorème direct de Thalès, on a quoi? On a bien sûr les rapports AG sur AE, donc AG sur AE égale à AF sur, AI sur AB, donc AI sur AB égale encore IG sur EB, égale IG sur EB. Donc, بنفس الطريقة dans le triangle donc هذا مرة ناخذ le triangle AIC donc AIC alors شنو غنديرو هذه المرة دونك بنفس الطريقة غنطبقو مورانا الطالس المباشرة ونشوفو شنو هو النسب اللي غيكون عندي دونك أول حاجة عندي مستقيمين FG مع CI متوازيين علاش المستقيمين EF مع CI متوازيين علاش لأنهم بجوجهم عموديين على نفس المستقيم اللي هو AB دونك بما أنهم عموديين بجوج على نفس المستقيم يعني أنهما متوازيين دونك قلنا كوا دابا قلنا la droite EF est parallèle à CI. Et on a quoi d'autre? Donc les deux droites IF avec CE sont 50 c'est-à-dire que A appartient à la droite EC ou bien CE et encore A appartient à la droite IF. Donc, d'après le théorème direct, d'après le théorème direct de Thalès, on a quoi? Donc, شنو هما لي رابور يقول لي غيكون عندي النسب المتساوية هنا غتكون عندي AE على AC donc AE على AC كتساوي ماذا؟ كتساوي لنا AF على AI كتساوي لنا AF على AI كتساوي لنا كذلك EF على C donc كتساوي لنا EF على C donc هاد العلاقة غنسميها العلاقة واحد دونك شوف معايا مزيان غناخد فقط غير هاد العلاقة هادي العلاقة واحد وهاد العلاقة كذلك جوج علاش خديت هاد العلاقتين بجوج شوف معايا مزيان هنايا هنايا AI وهنايا عندي AE عندي عاوتاني هنايا AE وهنايا عندي AI دونك العلاقة واحد شنو كتعطيني شوف معايا مزيان شنو غندير دونك غندير جداء الوسطين كيساوي جداء الطرفين يعني أن AE مضروبة في AI شنو كتساوي دونك لو برودوي اون كخوا AE فوا AI كتساوي لنا AG فوا AP AG فوا AB العلاقة جوج شنو كتعطيني نفس الشيء AE في AI دونك AE فوا AI égale à quoi? Donc égale AC fois AF. Donc AC fois AF. Alors شنو كتلاحظوا عندي AE هاد الجداء هذا كيساوي لي هاد العدد ونفس هاد الجداء كيساوي لي هاد العدد. Donc on a l'égalité entre les deux produits, c'est-à-dire AG fois AB égale à AC fois AF. Alors شوف معايا مزيان نرجعوا العلاقه اللي بغينا نبينو من الاول دونك عندي اجي سي ا سي دونك ها هي اجي شنو خصني ندير نقسم عليها ا سي دونك هذا كذلك كيعطيني ماذا سي كو ا جي سور دونك هذه غنرجع للطرف يعني غنقسم على ا سي هنا نقسم على ا سي هنا يعني غتمشي ليا نختزل ا سي هنا وغتبقى ليا ا جي على ا سي نفس الشيء هذه عاوتاني غنرجع للطرف الاخر غتعطيني ا اف على ا بي دونك شنو كتلاحظوا هاني لقيت المتساويه اللي بغيت من الاول دونك بالاضافه لهذا الشيء خصني نذكر عاوتاني الشروط الاخرى ديال مبرهنات الطالس العكسيه اللي هما دونك اول حاجه قلنا A appartient à la droite CG et A appartient à la droite FB. Et quoi d'autre? Donc, les rapports égaux, l'appartenance est
لا سيكوند. دونك ذكرت قلنا النسب المتساويه، ذكرت التقاطع والانتماء. شنو بقى ليا؟ ترتيب النقط. مهم ضروري جدا اننا نذكر ترتيب النقط. والنقط اي لي بوين quel point, donc A, G, C, donc A, G et C dans le même, dans le même ordre que les points A, donc les points A, F et B. Donc A, F et B. Donc, d'après le théorème réciproque de Thalès, donc, d'après le théorème réciproque de Thalès, on a quoi? Les deux droites sont parallèles, c'est-à-dire GF est parallèle à CB. Alors, donc, هذا فيما يخص هذا التمرين. ننتقل إلى تمرين آخر وكذلك دائما مع مبرهنات تاليس المباشرة والعكسية.